ڌرم ڀرم ٿيل آ، گراهڪ ڪوئي ڪونه ٿو اچي، پئسو ناهي، ڪيئن گذارو ڪيون؟ هاڻي ڪاڏي وڃون؟ آ مالڪ ڪو چڱو گراهڪ موڪل ته وٺون. آيو ٻيلي آيو. الله ڪيو گراهڪ اچي. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. خير ٺيڪ ٺاڪ. حڪم ڪيو سائين. سائين اچو ڏي يار وقت ٿيو نه. اڙي بجلي پنجو ڏينهن اسان جي خراب آ. واھ ڙي واھ واھ ڙي هي ڪپڙو ڦڙي آيو آهي گهر ڏي مان چيو ته مان اهڙي ڇتي زال وٺ. نه ههڙي ڏس حالت اڃا تون سڄڻ جو اسان وٽ بجلي نه آهي اٽا ٻٽا ڦڙل. ها بابا هينئر هل ڏس گنڊ کڻڻ آيو. هل هل اٽو وٺڻ آيو آ مڙس. نڪال گهر وڃي پرٺ گهر. هينئر مشيناري جو حالت ڏسو وٽ اٽو وٺڻ آيو آهي ظلم ڪيو اٿس سائين ڏسو سائين ڪپڙا وپڙا ڦاڙي ڇڏيا اٿس. هي ڏسو هي مشين وارو مالڪ آ نه مان وڃي رهي ويندو آ بابا تنهنجو ڇا آهي تنهنجي وٽاري تنهنجو ڇا آهي جيڪي هل بابا هل. بابا ڳالهه نه آهي جيڪو نه ڏي جواب ڏئي ڇڏيا بابا ڪپڙا ڇو ڦاڙيا ٿي. هوڏو جيڪو کلا کائي اچي اهو ڪسر اسان مان ڪڍي ڪپڙا توکي وٺي ڏيان ٿو مان پنهنجو لاهي ڏيان ٿو بابا توکي هي مان توکي پنهنجو ڪپڙا لاهي ڏيان ٿو لاهي مان هل توکي مان وڳو پنهنجو ڏيان ٿو بابا ائين نه ڪر ڀيلي الله ڪبر اٽو ڏيون ٿا اٽو ڏيون ٿا نه توکي جيڪو ڪپڙا نوان وٺي ڏي بس. نوان توکي ڏيان پوء هي مان پنهنجا ڏيان ٿو. نه نوان وٺي ڏي بس ڪپڙا ڇو ڦاڙيا ٿي. هل توکي مڻ ڪڻڪ تي ٿو کڻي ڏيان. هل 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 کڻا هل کڻا هل بابا تون هڙ ثابت کيون وڃ. مفت ۾ مان کي مرائي ڇڏيو اٿس بابا. جي ڀوتار کي نه ڏي دانهن ڏيندو ته منهنجي نوڪري وڃي ٿي. کڻائس بابا کڻائس. ڇٽي ڀري ٿي بابا هاڻي ڏسو ڌڪي ۾ ڌڪي ۾ هڻ ثابت ڪڻڪ جو مڻ ڏيون ٿا. ويچاري ويچاري. مان اهو گهرو ڀري دم مان سان ظلم ڪيو اٿي گهرو کلا کائي آيو آهيان ظلم مان کي ڳچي ۾ وڌو اٿي ابا ڏسو هي ظلم. هي ڌڪي.